يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يدر الله شيئا إلا نفسه قال الله تعالى وتبارك في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصالوا الجحيم وقال النبي عليه الصلاة والسلام كن في الدنيا كأنك قريب أو عابر السبيل اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا اللهم اشف أمراض الحاضرين اللهم اشف أمراض الغائبين اللهم اكفنا بحلالك عن حرامك اللهم إن كنت كتبت علينا شكوة أو ذنبا فامحه فإنك أم الكتاب فاجعلناه سعادة ومغفرة اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا يا غافي البلياس اقض بلياسنا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما اللهم اغفر ولوالدينا ولأستاذنا ولأحبابنا ولأمهاتنا وإخواننا من النار آمين يا رب العالمين دنیا زانن نا پائی داری پتمال فیریو دنیا زانن نا پائی داری نتمال فیریو از حیا پگا روح چونیری پتمال فیریو از حیا پگا روح چونیریو
नतमाल फेरियो मलकुल मोचली नादस वादस क्या वन्यास मलकुल मोचली नादस वादस क्या वन्यास सारनी सिकंदरन उचने अनवारियो पतमाल फेरियो सारनी सिकंदरन उचने अनवारी पतमाल फेरियो दुनिया जानुन ना पाय दोरी पतमाल फेरियो अजहाया पगा रुचो नेरी पतमाल फेरियो क्या जी जामनल कड़ नहीं पच पेट साग नहीं नाधा सरी लागाई नहीं जामनल कड़ नहीं पच पेट साग नहीं ओ सरी थाई नहीं मिच मदानस चतगर जानस तति छैकम त्रव थाई नहीं मज मदानस चतगर जानस तति छैकम दुनिया जानुन गश ना पाय दोरी पतमाल फेरियो अदरस पानस कफना वल नयो बर नई हच विस संदूकास अदरस पानस कफनावल नयो बर नई हज सुंदुकास अमा कमसना डबतल सद चोन्येरियो पतमाल फेरियो कमसना डबतल सद चोन्येरी पतमाल फेरियो अमी दुनिया जानुन ना पाय दोरी पतमाल फेरियो मास पफ दर्द उचनियन सारी पतमाल फेरियो मगर रब सानी जन्नतस दिजानवारी नतमाल फेरियो रब सानी जन्नतस दिजानवारी नतमाल फेरियो
دنیا زانو نا پای داری پتمالی پیریو قبل کل شاین امروٹ کی بکر خود بک آغاز سامعین چھس بہ گزارش کران یم بنائن برابر مکمل پن صف یم کرن برابر پن صف ام سی چھ دقت گسن مسلمانن بی چھن جائز یہ طریق یم بین ڈسپلنس مز مسجد باغس مز رب العالمین سن فضل احسان فضل کرم یم توفیق دیت ماہ رمضان چ روز تھاونس یم اس وقار دیت بلندی دس تھزر دیت بجر دیت زی اس میول طاقت اس تھائی تسندس دربارس مز روز کیاز بشارت بوزنو بشیر پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو داؤد اس مز حدیث مبارک کتاب الصیام اس مز من صام رمضان یم انسان ماہ رمضان چ روز تھائے ثم تباہ ستن ام پتھائن شوال شدو ام پتھائن شوال شدو کسائم الدہر یم یم چیز کر رسول اللہ سم کر بیان کسائم الدہر دہر شون عربی اسم زمانس امی کر حدیث قدسی مز بیان لا تسب الدہر اتنا زمانس یہ گالی گلوش کرن اتنا زمانس لکھ کڑن اور اتن کورک بیان قصائم الدہر زنت روت توتت تامت روزدار یوتت تامت تسند زندگی ہند آخری لمحات آس دنیا مز چلان یم یم شیتر دودر اکس وریس مز زنت درن سوری ممبر زنت رود پن ومبر مز روزدار بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم معزز مکرم تم بند رب العالمین سند فرما بردار یمن توفیق میول ماہ رمضان چ روز تھاونس آیت مبارک کر میں تہ بروٹ کن تلاوت زی بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و حدیث مبارکس مز زی دنیا چھو یہ فانی کل من علیہا فان سورہ رحمان دکھولو کل من علیہا فان ہے مسلمانو ہے انسانو پرت کان چیز ہم دنیا مز فنا گسن وول مگر قرآن مجید سے کرو سوال دبوس اگر سورے گس فان تو باقی کیا روز اگر سورے فان گس اگر سورے ملیا میٹ گس تیل کیا روز باقی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ روز باقی اخ ذات روز باقی اخ چہرہ مبارک سگو ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ امی کل قرآن مجید اسمز پروردگارن بیان یا ایوہ الناس عبدو ربکم اللذی خلقکم واللذین من قبلکم لعلکم تتقون اے با ایمانو عبادت کرو پروردگار سنز ایتن ون پروردگارن یا ایوہ الناس اے لوکو تم یم چھو تم چاہے گناہگار چھو چاہے عیب دار چھو چاہے از تامت گنہیو چھو گمیت مسلمانو کیسے بیان کرو حدیث مبارکہ سمز ان اللہ یبسط یدہ فی اللیل پروردگار چھ پرت روز دست مبارک کھولن پروردگار چھ پرت روز دست مبارک پھلاون
کمی موجوب لیتوب مسیح النہار کان سُہ بند ما چھُ ییٚمِس دۄہَس چھِ گۄناہ گٔمٕتۍ تِمن گۄنہن چھُ راتس منٛز معٲفی منٛگن معاف چھُس کران ذاتِ ذوالجلال حضرت اللہ. بیٚیہِ کوٚرُکھ بیان ان اللہ یبسط یدہ فی النہار, بیٚیہِ چھُ پروردگار پھٔہلاوان دۄہس منٛز پنٕنۍ دستہِ مُبارک, دۄہس منٛز چھُ پھٔہلاوان پنٕنہِ رحمتٕکۍ دستہِ مُبارک رحمت وول پروردگار. لیتوب مسیح اللیل, کٲنٛسہِ ما راتس منٛز گۄناہ گوٚمُت, کٲنٛسہِ ما راتس منٛز گۄناہ گوٚمُت, تتھ گۄناہس چھلس رحمت کہِ آبہٕ سۭتۍ ذاتِ ذوالجلال حضرت اللہ. ندا ییٚلہِ رحمتُک عام مےٚ زن رو ہے بدن ژام, ندا ییٚلہِ رحمتُک عام مےٚ زن رو ہے بدن ژام, کیٛازِ مےٚ بوٗزُم شُکر غفار کرم کر یا الٰہی, مےٚ بوٗزُم شُکر غفار کرم کر یا الٰہی. یا ایھا الناس الکو سعبدوا ربکم الذی خلقکم, عبادت کٔرِو تٔمِس پروردگار سٕنٛز, الذی خلقکم یِم پروردگارن تُہۍ پٲدٕ کٔرِو, والذین من قبلکم بیٚیہِ تُہٕنٛدۍ آبا و اجداد پٲدٕ کٔرِنۍ. مانے گوٚو راتھ تامَتھ اوس وانٛگُنٛڈُک مُسلمان پنٛنِس مٲلِس وٕچھان, پنٛنِس مٲلِس کُن نظر ترٛاوان, بَتہٕ پِلاوان, آلو کَڑان نبا جان, مگر سُہ وٕنۍکٮ۪ن میٚژِ بٔنِس تَل, سُہ وٕنۍکٮ۪ن قبرِ منٛز. اَمے موٗجوٗب چھِ پروردِگار وَنان الذی خلقکم والذین من قبلکم, یِم پروردِگارَن تُہۍ پٲدٕ کٔرِو بیٚیہِ کٔرِن تۄہہِ برونٛٹھ تُہٕنٛدۍ مٲلۍ ماجہِ پٲدٕ, بیٚیہِ کٔرِن تۄہہِ برونٛٹھ تُہٕنٛدۍ آبا و اجداد پٲدٕ, لعلکم تتقون. تُہٕنٛدِس پرٛٮ۪تھ کُنہِ عبادتَس, تُہٕنٛدِس پرٛٮ۪تھ کُنہِ عبادتَس چھُ فلسف اَکوے, لعلکم تتقون. کُتب علیکم الصیام کما کُتب علی الذین من قبلکم لعلکم تتقون. پرٛٮ۪تھ کُنہِ عبادتَس شوٗب ییٚلہِ اَسہِ تقوا گژھِ حٲصِل ذاتِ ذوالجلال حضرت اللہ. یہِ خوف گوٚو کیٛاہ, یہِ تقوا کیٛاہ گوٚو؟ یہِ گوٚو فِیَر آف اللہ وٮ۪ن یوٗ آر ایلون. یہِ گوٚو اللہ تعالیٰ سُنٛد خوف, اللہ تعالیٰ سُنٛد ڈر. تَمہِ ساتہٕ ییٚمہِ ساتہٕ تُہۍ تنہٲیی منٛز ٲسِو, ییٚمہِ ساتہٕ تُہۍ کُنی زٔنۍ ٲسِو, تَمہِ ساتہٕ تہِ چھُ کھوژُن ذاتِ ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ. قرآنِ مجیٖدَس منٛز کوٚر بیان کُلُّ نفسٍ ذائقۃ الموت, پرٛٮ۪تھ کُنہِ أکِس فردَس چھُ موتُک پیالہٕ چیوٚن, موتُک مَزٕ چَکُن پرٛٮ۪تھ کٲنٛسہِ. مگر ییٚلہِ یِمَن آیتہِ مُبارکَن برونٛٹھ کُن پَکو, وۄنۍ وٕچھو دُنیاہَس منٛز کُس چھُ کامیاب اِنسان. آز وٕچھو یَتھ جُمعہَس منٛز, وٕچھو یَتھ خۄطبَس منٛز, وٕچھو دُنیاہَس منٛز کُس چھُ کامیاب اِنسان. یِمنٕے آیتہِ مُبارکَن برونٛٹھ کُن ییٚلہِ پَکان چھِ, فَمَن زُزِیَانِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّتَ فَقَدْ فَاز. ؤلِو وٕچھو آز پاوَرفُل کُس چھُ, سَکسٮ۪سفُل کُس چھُ, ؤلِو وٕچھو دُنیاہَس منٛز کُس چھُ اعزاز تہٕ اِکرام وول. فَمَن زُزِیَانِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّتَ فَقَدْ فَاز. ؤلِو وٕچھو کامیاب کُس اِنسان چھُ یُس پَروَردِگارَن فَمَن زُزِیَانِ النَّارِ, یُس پَروَردِگارَن نارِ جہنم نِش دوٗر تھوٚو, یُس پَروَردِگارَن جہنم کہِ نارٕ نِش بَچو, فَقَدْ فَاز. سُے اِنسان چھُ کامیاب تہٕ کامران, سُے اِنسان چھُ دُنیاہَس منٛز سَکسٮ۪سفُل زِندگی گُزاران. اگر غریٖبٕے آسہِ مگر غریٖبی چھَس قابلہِ قبوٗل در دربارِ حضرت اللہ جل جلالہ جل شانہ. اور وَمَا الْحَیَاتُ الدُّنْیَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ, یہ جو باقی دنیا ہمیں دکھائی دے رہی ہے
متاع الغرور، یہ کھیل کود کیا تماشا ہے؟ یہ باقی دنیا چھ سوری کھیل کود، ات دنیا چھن ویلیو کین، یہ چھ ویلیو لیس ان فرنٹ آف اللہ، اللہ تعالیٰ اس نزدیک چھ ویلیو لیس یہ دنیا، مگر تت چھ ویلیو تمس امس پروردگارن ہدایت کر، امس پروردگارن ہو سوات یس وات تمس جنت نون، یس وات تمس گائڈ کر جنت کن۔ یل اس حدیث مبارکن ہن مطالعہ کرو، یل اس حدیثن ہن مطالعہ کرو، تت کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو آخرت مثال، دنیا تو آخرت مثال چھ کیا؟ یہ سمندرس مز سژنہ ہند سیس بڑھناؤن سوت سمندر کس تت آبس کمی چھ گژھن سژنہ سوت اس آب چھ کھسن، یہ چھ دنیا، یہ حدیث مبارکہ تل پتہ گژھن دنیا چھ یتوی اور آخرت کوتا چھ یہ سوری سمندرس مز آب چھ، یسی مثال چھ دنیا تو آخرت چھ۔ امیل تو قرآن مجید کھولو سوال ہی کرنے کس جہنمیس روز معاشر کے دو دنیا مزے اوش کرک تو ون سا کتس کالس اسک زندگی بسر کر، ون سا کتس کالس اسک زندگی گزارن دنیا مز، یہ ون یومن او بازا یوم، یا تو اسس اکس دہس نہ تو اسس اڑسی دہس زندگی گزارن، یہ پانچن شیٹن ورین آش کرمز، گو سمندر چھ آخرت سژنہ ہندس سیسس ست اس آب کھسہ یہ دنیا ہے۔ امی ون پروردگار رسول اللہ صلی اللہ علیہ وسلم والآخرت خیر لک من الاولی، آخرت حسی باقی ساروی کھوت رت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آخرت حسی ساروی کھوت رت، ساز آسی سدو القاریہ تم القاریہ وما ادراک ما القاریہ یوم یکون الناس کالفراش المبثوث، یم دوز انسان ناسے گمت بکھرے ہوئے پروانے، یم دوز انسان ناسن بکھرے مت پتنگ گمت خوشک آسن گمت روز محشر کے دو، والآخرة خیر و ابقا والآخرة خیر لک من الاولى یا یوم تبلس سرائر فما له من قوت ولا ناصر، یم دو پروردگار سندس دربار اسمز یمینن فما له من قوت ولا ناصر، کوسے اسن کا طاقت کوسے اشن کا طاقت سوچ، ولا ناصر ناصر کا مددگار سوچ، ناش کا سوچی امس سوچ، ناش امس کا ہم سفر سوچ، ناصر کا مددگار سوچ، ات آخرت اس خاطر کرو اس دنیا مز تگدو کرنچ کوشش، اس ساڑو سون آخرت گس روتا سن۔ امی کرن بیان حضرت عثمان غنی رضی اللہ عنہ بار بار اس دعا کرن عرش والس پروردگارس حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا دعا اس کرن؟ ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرة حسنا وقنا عذاب النار، اے عرش والے پروردگار دعا چی کرن محمد رسول اللہ، دعا چی کرن ونن چی عرش والے پروردگار میون آخرت بناو رت، بے میون دنیا بناو رت، وقنا عذاب النار، بیشی نار جہنم کی نار نش نجات مگن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیاز ان عذاب ربک لواقع، سورہ طور، بے شک شو پروردگار سن عذاب ینول، سو ایک نے ٹالت مالہو میں دافع،
کہن ہیک نہ تت عذابس ہٹوت پانس نش اس عذاب ان وول روز محشر کے دو اکہ دہ صحابن مز بہت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کرزو توجہ اتھ حدیث مبارکس مز اچانک گئی اکہ دماکش آواز اکہ دماک گو یمچ آواز مبارک ووت گوشے مبارکن مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابو تہ معلوم یہ کمہ دماکش آواز گئی تہ پتہ یہ دماغ کیا اس صحابو دوپ اس نہ حض معلوم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ سن گئے مخاطب امانو یارو یہ آئی آز بروٹ ستت ساس وری جہنم کی گالی پیٹ کون تراؤن جہنم اس مز آز گئے برابر ستت ساس وری از ووت یہ کون جہنم کس سکس تل اسفلینس تل مگر یہ ون فویل للمسلین پس وول نماز گزارن پس وول نماز گزارن فویل للمسلین پس یہ وول نماز گزارن الذین هم من صلاتهم ساہون یم ساہی بنے پن نمازن ہن یم سست بنے پن نمازن ہن یمن بروٹ کن اس کاربار یمو دپن ون دہ منٹ یمن بروٹ کن اس ججیر یمو نجیر یل تراون الذین هم یراؤون یم نمازن بنے ریا کاری کرن من صلی یرائی فقد اشراک یم دکھاوا خاطر نماز پڑھ ستی لوگ شرکس مز ذات ذوالجلال حضرت اللہ جہنم کیفیت یوتا جہنم سخت تو سون ستت ساس وری بروٹ آئی کن ترا جہنم کس پیٹ مسس پیٹ ستت ساس وری برو پت ووت یہ جہنم کس سکس تل امے ناری جہنم فکر کرو اس دنیا سے اندر ات دنیا و دار العمل یہ دنیا سے عمل ہند گھر والآخرت دار الجزا آخرت من پھل تلن آخرت من پنن عملن پھل تلن وانگوٹ مسلمان مسجد پاکس تعاون کرن مسجد پاکس پانچ ہاتھ ساس روپیہ دن امیک پھل دموس نیت دیس نا صدر صاحب امیک پھل دیس نیت انتظامیہ امیک پھل دیس ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ گو یم دنیا مثال چن کہین یت گاڑی مز تھی سفر کران یت دنیا مز تمہ گاڑی ہن ڈرائیور ملک الموت اور یت سٹاپس پہ تھی رکن سو سٹاپ قبر یت پہ تہد دنیا دنیا اختتام عالم برزخ یت ون تہ تہد سٹاپ قبر یہ تامت یت دنیا مز اور یہ کیسا یت دنیا مز کورت آخرت آخرت خاطر تک تیاری کرم کتو آسان فکر آخرت صحابن تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترمیزی عباب زہد گواہ یل تو ترمیزی عباب زہد کھولو دہا بنو صحابی جوڑا آئے در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر صبح صبح کتنا مسئلہ پرسن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل خدمت اقدسس مز ووت یل خدمت اقدسس مز ووت آرام مبارکس مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحاب لوگ انتظار کرن صحاب لوگ پرارن کر گسن بیدار حضرت محمد رسول اللہ
يمن اس احترام يمن اس معلوم يا ايها الذين امنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي با ایمانو اتنا نبی سندس دربار اس مزوشو بڑ بڑ آواز کرن يمن اس امیک احتمام تو امیک خیال یم لگ پرانے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آفتاب مہتاب گو بیدار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی بیدار راوی کرن بیان دپن یل بستر مبارک بیٹھ وے تھود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن صحابن پیشان مبارکن کو نظر یمن صحابن پیشان مبارکن کو نظر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتز تو دن شان مبارکن از بھر ٹاٹک ہٹ خدمت یا رسول اللہ سلام اس پر کی ٹوٹا بوری یا جن کا بچھونا تھا سلام اس پر کی ٹوٹا بوری یا جس کا بچھونا تھا سلام اس پر کی جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا دپن ہتس تھی بور ٹاٹن ود ہٹ کھتمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو اتخذنا لک لو اتخذنا لک مطاعا اس حض کرو تہند خاطر نرم گرم مٹرس انتظام یا رسول اللہ اس نظ برداشت گسن نبوت کن شان مبارکن پیٹھ یت نبوت سیل ذات ذل جلال حضرت اللہ جل جلالو جل شانو زن طرف اس نظ برداشت گسن تمن شان مبارکن ہٹ تند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بے حدیث مبارکس مزاؤ عمر فاروق رضی اللہ عنہ بنیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہودن تو نصاران شبنا پلنگ تو بستر یہودن تو نصاران شبنا پلنگ تو بیڈ سانس نند بانس پیغمبرس سانس آفتاب ماتابس شبیا یہ ژھنمت بور ٹاٹ سانس آفتاب ماتابس شبیا یہ ژھنمت بور ٹاٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی مخاطب اے عمر ما انا فی الدنیا الا کراکب استظل تحت الشجرہ مین مثال چھے دنیا اس من تمس مسافر سند پوٹ یس مسافر زنت چھ سفر کرن یس مسافر زنت چھ سفر کرن اکی سکول اس پیٹ ترون اکی سکول اس تل ترون اک دو آرام بے سکول اس تل ترون بے دو آرام مگر میون منزل چھ بدل میں نہیں آرا والآخرت خیر وابقا میون منزل چھن دنیا میون منزل چھو آخرت اتھے پوائنٹ گس پریت کونس مسلمان اس امت یس آسن گم آخرت فکر آخرت تڑپ آخرت یم دو حساب لاگ سانین عملن ذات ذل جلال حضرت اللہ جل جلال ہو جل شان ہو مگر چھا کون سی فکر تکر بہ اخ مثال بیان اگر وانگوٹک مسلمان گچھ سعودی عرب امریکہ گچھ انگلینڈ گچھ پونس کماونے کاروبار کرنے بیسے تی ملازم اگر یہ خبر کوتا تی پراپرٹی بنائے تاتی مگر ام سز نظر کوتا اس ام سند خیال آس پریت ویز میں اک دو وانگنڈ واتن میں اک دو پنس گامس مز واپس واتن امس آس کنٹیکٹ پن گرکن ست امس آس کنٹیکٹ پن رشتہ دارن ست تتھے پوٹ سے دنیا مجھ پروردگارن سوزمت ٹھے کیا چن کنٹیکٹ تمس ذات ذل جلال حضرت اللہ جل جلال ہو جل شان ہو اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون
پہاڑس کھسن والے، دکانداری کرن والے، بزنس کرن والے مسلمان کت کھا خرگوشس من شک مبتلا، حساب کتاب وقت ووت نزدیک، ایک طرف للناس حسابهم وهم فی غفلت مورزون، کت کھا خرگوشس من شک مبتلا، حساب کتاب وقت ووت نزدیک، کچھ فکر آخرت اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. علامہ ابن جوزی، علامہ ابن قیم الجوزی رحمۃ اللہ علیہ انمت زاد المعاد اسم حدیث مبارک، حضرت عائشہ کرن بیان رضی اللہ عنہ، امتش موج کرن بیان، دپن مے باسیو اک دو تھکاوٹ چھمز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یل میں تت بور ٹاٹس کن نظر پی، یل میں تت بور ٹاٹس کن نظر پی، یس بور ٹاٹ چھن چھنمت اس یت پیوند اس کرت، یس بور ٹاٹ اس بشاون حضرت محمد الرسول اللہ، ام بور ٹاٹ سے ہٹ اس کھسن شان مبارکن حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میل باسو میل گمان گو از تھکمت میان دل قرار، از تھکمت محمد الرسول اللہ، مے کور ڈبل ات بہر ٹاٹس، اچھن مدس بہر ٹاٹس کور مے ڈبل، یہوئے بشوم ات پیٹھ ترو آرام مبارک حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، علم بچو صبح یل بیدار گئی محمد الرسول اللہ علیہ وسلم، غضب ناک گو چہرہ مبارک حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، عائشہ ون سا کیا دلیل، چکس بستر اس ترومت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، از آو زیادہ پامت آرام مبارک حضرت محمد الرسول اللہ، عائشہ سے خوشی سان ونن لقب دیون عائش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، پمت چھ ماجہ اس ونن عائش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے عائش ون سا کس بستر اس ترومت، جواب دت امت چھ ماجہ دپن مے حض اس سوئی بستر ترومت، البت ڈبل حض اسم کورمت، دوہرا حض اسم کورمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے عائش چت اس سو بستر ترومت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یم بستر سوت نماز تہجد خاطر بیدار گئی نہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ترائی نہ ہرگز سو بستر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یس بستر تسندس رب رب سند نش تمس دور تائی، یس غافل کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے عائشہ از کے بعد از سنگل تراون سوئی بستر از تراون، یت پوائنٹ باقی ایامن مز تراون حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وسلم صلی اللہ علیہ وسلم، تو وچھو پانے کم چیز کرناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کس چیز کرناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ فکر آخرت کرناون، حالانکہ یمن ونناو یم چھ معصوم عن الخطا پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور بار بار اس دعا منگن نار جہنم کی نار نش نجات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابن کثیر رسم زنمت حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ حدیث مبارک، دپن بوسس لکٹ موسوم اسس بگوس اکدو ماتا مال، ابن عباس اس پتر بوئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، مگر یپر اس ابن عباس ماسوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت میمونہ سند حضرت میمونہ اس بن ہند نیچو حضرت ابن عباس رضی اللہ عنہ، حضرت عبداللہ بن عباس کرن بیان دپن میں میول اک دو توفیق
بہ گوس ماتامال بہ گوس پن ماس ہند گھر حضرت میمونہ سند گھر ام دوش ات گھرس من تشریف تھوت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتہ یل کال چن غذا کھین وقت ووت یل غذا تناول کرن وقت ووت مے سوچ گندن محمد رسول اللہ دون بوسس لوکٹ بچ ام دو بہس بہ اس مے بہ وری اس مے وانس ام سات مے سدی اس گندن غذا کھین ویز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت کرن بیان دپن یل آرام مبارک لوگ تراون حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل آرام مبارک تروک بشنگس الگ بشنگس تنہا مگر نصب رات گئی یا ام کھوت بروٹی بیدار گئی محمد رسول اللہ نندر نش گئی بیدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن عباس کرن بیان یہ لوکٹ بچ کرن بیان دپن میل نظر مبارک ترو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن پن نندر ہٹو پن نندر